Bonjour à tous et bienvenue sur ma chaîne Les Délices d'Orient, j'espère que vous allez bien. Aujourd'hui on se retrouve ensemble pour réaliser une recette facile. C'est une recette orientale qu'on prépare pendant le mois du Ramadan. C'est la recette du zlabia au ségar. سلام مرحبا بكم معايا في قناتي. نتمنى ان شاء الله تكونوا بخير. اليوم راح نحضروا مع بعض وصفه سهله اللي هي الوصفه تاع السيجار. احنا عندنا في المعسكر في الغرب نقولوا لها السيجار ولا زلابيه البنان. هي من الاحسن تحضر في الدار في شهر رمضان، خير ما تشروها، خير من هذيك الزيت اللي تكون محروقه تاع برا. وبالنسبه للحسل راني خدمتها معكم في الفيديو السابق. Pour réaliser ma recette, il me faut 2 verres de farine. هنا بالنسبه للمقادير نحتاج كيسان تاع فرينه، هنا الكيسان ماش معمرتهم، واللي تبغي كميه صغيره تعبر غير بالفنجان. 2 cuillères à soupe de semoule extra fine. Pour cette marque j'ai pris le renard. هنا عندي 2 ملاعق كبار تاع سميد ناعم ولا السميد تاع البغرير. une demi cuillère à café de sel fin. هنا عندي نص ملعقه صغيره تاع ملح. 4 cuillères à soupe d'huile. هنا عندي 4 ملاعق كبار تاع زيت. j'ai 2 verres d'eau. وهنا عندي 2 كيسان تاع ماء. هنا نفس الكاس اللي عبرت به الفرينه نعبر به الماء ونعمر الكاس. كما كتشوفوا بالنسبه للفرينه هنا خاصها كل كاس راني قالعه منها قد الصباع، ولكن للماء غادي نعمر الكاس. 2 cuillères à soupe de miel. عندي 2 ملاعق كبار تاع عسل، من الاحسن نستعملوا العسل تاع برا العجينه. et pour le goût je vais mettre quelques gouttes d'arôme de noisette. فوالا هنا باش السيجار تاعي تجيني بنه كيما تاع برا غادي نزيد لها شويه هذا العذر تاع البندق. نجمو تزيدوا لها ثاني عذر الموز يخرج لكم كيما تاع برا. Alors on va commencer la recette. Là je viens de prendre une casserole où j'ai versé 2 verres d'eau bien remplis avec le même verre que je mesurais la farine. هنايا تدو طاوه وديروا فيها 2 كيسان تاع ماء يكونوا مملوئين، نفس الكاس اللي عبرتوا به الفرينه تعبروا به الماء. 2 cuillères à soupe de miel. ونزيد 2 ملاعق كبار تاع عسل. كما قلت لكم هنا بالنسبه للحسل من الاحسن نديروا الحسل تاع برا في العجينه. وبالنسبه للحسل اللي نعسلوا به السيجار راني حضرتها معكم في الفيديو السابق، غادي نخلي لكم الرابط في صندوق الوصف. Maintenant j'ajoute 4 cuillères à soupe de l'huile. غادي نزيد 4 ملاعق كبار تاع زيت. puis une demi cuillère de sel, une demi cuillère à café de sel. هنا عندي نص ملعقه صغيره تاع ملح نضيفها للماء. et quelques gouttes d'arôme de noisette que vous pouvez remplacer avec un autre goût, soit l'extrait de vanille ou eau de fleur orangée. وهنايا زدت قد ربع مغرف صغيره ولا ربع ملعقه صغيره تاع عطر البندق. تنجموا تعوضوه كما قلت لكم قبيله بعطر الموز، وهذا هو اللي غادي يخلي عندها الكو ولا الذوق كي تاع برا. et vous placez votre casserole sur un feu moyen pour porter à ébullition vos liquides. وهنا راح نغلو الخليط تاعنا، غادي نخلوه يطبخ على نار متوسطه. تحطوا الطاجين تاعكم على نار متوسطه وتقراو حتى الماء تاعكم يطبخ باش تطفوا عليه. et maintenant on va éteindre le feu et on va retirer la casserole. وهنا دروك غادي نطفوا على النار تاعنا ونقلعوا الطاوه ولا الطاجين ونحطوهم على جهه. maintenant vous rajoutez votre farine, les 2 verres de farine. Pour mélanger la farine, il vaut mieux prendre une cuillère en bois. Moi j'ai commencé avec le fouet mais après j'ai eu du mal. هنايا نعمروا في ولا نفرغوا على السوائل تاعنا 2 كيسان تاع فرينه. هنا من الاحسن تخلطوا بملعقه تاع خشب. انا بديت بالخلاط اليدوي وكان عندي شويه كانت لاباط غبنتني هنا شويه. جو راجوت 2 cuillères à soupe de semoule extra fine. ونضيف لها 2 ملاعق كبار تاع سميد رطب ونخلط غايه. كما قلت لكم من الاحسن نستعملوا ملعقه تاع خشب، هنا غادي نبدلها. puis on mélange bien jusqu'à l'obtention d'une pâte lisse et bien ferme. ونخلطوا غايه حتى نتحصلوا على كتله واحده، على عجينه تكون طريه وتكون متماسكه.
Alors maintenant, on va remplir notre pâte dans une poche. Il vaut mieux utiliser une poche un peu solide. Moi, j'ai pris une poche en tissu. Et pour la douille, moi, j'ai pris ce modèle en plastique. Vous pouvez prendre une douille en métal. Juste, il faut prendre un modèle un peu large. أنا عندي هذا إلا لكم تدوا واحد شوية متين، عندي هذا متين اللي يجي تاع الكتان من برا ومن الداخل يكون رطب، يجي كي سيليكون. عرفتوا كنديروها في الجيب الحلواني هذاك تاع شكاره اللي تجي ساشيات، غادي تقطع لكم وتغبنكم. Voilà, maintenant on va commencer le pochage. Voilà, moi je viens de prendre une plaque de cuisson. انا هنايا السيجار تاعي غادي نحطه ولا غادي ندير له البوشاج فيه فوق هذه السني ولا هذه لا بلاك. انا هذه لا بلاك تاع الطياب. المهم تدوا حاجه تكون بلا وتبدوا البوشاج تاعكم. وبالنسبه للعجينه كما شفتوا اللي دير 2 كيسان كبار كما تاوعي تقسمها على 2 هكذا باش العجينه تاعكم ما تغبنكمش. راح تكون تعمروا كاع الصاك غادي تغبنكم. ونبداو بسم الله. انا هنا غادي نكمل كاع العجينه تاعي ونرجع معكم. هنايا غير تكملوا العجينه اللي عندكم قاعد تخرجوها، تحطوا السنيد تاعكم في المجمد مده 30 دقيقه. راح ندخلوا السنيد تاعنا المجمد هكذا باش الحبه تاعنا تاع السيجار ما تنفتحش في الزيت، باش ما تنحنناش في الزيت. Une fois que vous finissez le pochage, vous allez placer votre plaque au congélateur pendant 30 minutes. Alors on fait cette étape où on met la plaque au congélateur pendant 30 minutes pour éviter que le Sega ou mes Sega ils souffrent pendant la cuisson. Voilà, on va commencer la cuisson. On va chauffer l'huile sur un feu moyen. Voilà, il vaut mieux les faire frire dans un petit tagine comme ça ou une petite casserole un peu profonde. Voilà, j'ai mon sirop de miel que j'ai préparé dans une autre vidéo précédente. Je vous laisse le lien en barre d'informations. هنا بالنسبة للطهي ولا سخنت غادي نسخن زيت تاعي على نار متوسطه. هنا كيما تشوفوا معايا ديت وسطاني. وبالنسبه للزيت عمروها هكذا في طاجين يكون صغير ولا في طاوه تكون عامقه، والحسل تاعي يكون بارد. Alors je viens de sortir ma plaque du congélateur. On voit bien que les cigares ils ont bien séché. وانا هنا خرجت السنيد تاعي من المجمد كما راكم تشوفوا. ها هو السيجار نشف وراهم جامدين. وغادي نبدا دروك القلي. Je vais commencer la cuisson. Là je vais mettre 8 pièces à chaque cuisson. Et pour le feu il faut pas le baisser à cette étape, il faut toujours le laisser à feu moyen. هنا كما كتشوفوا بديت القلي تاعي. هنايا انا غادي ندير 8 حبات سيجار في كل طياب، ما تكثروش تاني كتر. وبالنسبه لنا ما تنقصوهاش، خلوها توجور نار متوسطه. راح نخليكم هنا المراحل باش من بعد نوريكم وين راح نقص على النار. كما قلت لكم في البدوه خلوها هكذاك النار تاعكم خلوها متوسطه. كما بديتوا تحموا عليها الزيت تسخنوا عليها الزيت حتى من بعد نقصوا لها. غادي نوريكم وين. Voilà, une fois que vous trempez vos cigares dans l'huile, il ne faut pas les toucher avec une fourchette, il faut les laisser, ils vont monter en surface tout seuls. Vous allez voir l'impression qu'ils sont collés, mais il ne faut pas s'inquiéter. Ils vont se séparer une fois qu'ils sont dorés. هنا في دي المرحله تاع الطهي ما تمسوش السيجار تاعكم ملعقه ولا ما تحركوهمش، غادي وحدهم يطلعوا لكم الفوق. هنا غادي تحسوا بهم ولاهم متلاصقين. هنا ما تخربوش فيهم، خلوهم كيما راهم. وكما راكم تشوفوا هنايا غير يبداو يطيبوا يبقوا وحدهم ينفصلوا على بعضهم بعض. Voilà, moi ici, j'ai pas touché les cigares ni avec une fourchette ni avec une cuillère.
Comme je dis tout à l'heure, ils vont se séparer une fois qu'ils vont commencer à durcir. Voilà, هذه هي المرحله اللي قلت لكم عليها. ها هما لوحدهم انفصلوا على بعضهم بعض. À cette étape, vous pouvez les tourner sur les deux côtés si vous voulez. هنا تنجموا تبداو تقلبوا فيهم الا بغيتو. نورمالمون كي ديروا هكذاك الزيت ما تحتاجوش تقلبوهم. Voilà, cette étape, on va baisser juste un petit peu le feu. Tout à l'heure, sur un feu moyen, on va baisser juste un peu pour le faire cuire à l'intérieur. Voilà, دروك في هذه المرحله نقص الغاز تاعي شويه، ما تنقصولاش كامل بصح نقصولها شويه، خلوها اقل من المتوسط هكذا باش تطيب لكم الداخل. Voilà, les cigares ils sont bien cuits. Maintenant je vais les tremper directement, je vais les retirer du feu et je vais les tremper directement dans le sirop de miel. انا هنايا نبغيهم شويه يكونوا حمرين، غادي نزيدهم غير شويه ومن بعد نقلعهم بالزيت ونديرهم ديريكتومون مباشره في الحسل. Et je vais continuer de la même façon avec toute la quantité qui me reste. ونكمل بنفس الطريقه مع كاع الكميه تاع السيجار اللي بقات لي. هنا المقله الاولى تاع السيجار خلوها تشرب غايه هذاك الحسل تاعها. هنايا ما تقلعوهاش حتى المقله الزوجه طيب لكم، عاد باش تقلعوا من الحسل وتقطروه. وهنا غير بغيت نوري لكم هذه المقله الزوجه طيب كيما قلت لكم قبيله. هنا شوفوا تحسوا هما متلاصقين. هنا غير اللي يطلعوا لكم لا سيرفاس ولا يطلعوا لكم للسطح غادي كل وحده وتشد بلاصتها. هنا مبغيتش نقطع الفيديو، غير بغيت نوري لكم ثاني هذه في المقله الزوجه. ها هي كيما قلت لكم صافي، غير اللي بدا يحمر يبدا يطيب لكم ويقسح من الفوق، كل حبه تنفصل على اختها. Voilà, une fois que vous trempez vos cigares dans le sirop de miel, il faut bien les laisser absorber le sirop. Voilà, هنا كيما كتشوفوا معايا حتى طابت لي المقله الزوجه عاد راني نقلع في السيجار تاعي من الحسل، خليتها تشرب غايه ودوك غادي نحطها يكطر. Je viens de prendre une assiette pour garder quelques cigares pour mes enfants. Ils aiment bien nature avec du Nutella. Du coup leurs cigares je vais pas les tremper dans le miel. هنا غادي نخلي كميه صغيره لولادي ما يبغوش بالحسل، غادي نقطرها لهم في الطبسي ومن بعد يديروا له السكر ولا نوتيلا. Avant de se quitter, je vous invite à vous abonner à ma chaîne, à liker et à partager ma vidéo si la recette vous a plu. Je vous dis à très bientôt pour une nouvelle recette. À la prochaine, au revoir. هذه الوصفه تاع اليوم، نتمنى ان شاء الله تكون عجبتكم. نتلاقوا المره القادمه ان شاء الله مع وصفه جديده وفيديو جديد. سلام.